چینل ٹی نن تینا مچ ہروک آتے خوش آمدید پانہ۔ بھئی نوشکل ٹی گرمی ہم شروع مسنے اور ساتھ ساتھ گرمی نا حساب ٹی ٹھنڈا مشروبات آتا مانگ ہم اضافہ مسنے۔ بھئی ماشاءاللہ فالودہ ہاؤس، علی احمد سنگت پن نا، ایلم انت حال احوال نا؟ اسل ریڑی نا مچہ مخلوق شان تنک۔ بھائی دا نم خننگ اٹ ارے مخلوق گرمی نا حساب ٹی اسپیشل دا مستانہ اسپیشل فالودہ۔ ایلم امر اس؟ ٹھیک ٹھاک اس؟ ایلم انت با کننگ اٹ انس؟ فالودہ، مستانہ فالودہ۔ اچھا، دا انت شربت تو؟ دا برف و فالودہ و پھال تو۔ اچھا، ایلو گلاسز نا پھال شاغنگک۔ گولی ہم کیسیٹ تہ دا برف ئنا حساب ٹی۔ ہاں۔ انت ریٹ آک نے تون؟ گلاس امرے؟ پلیٹ حساب گلاس؟ 80 روپے، 50 روپے سب۔ اچھا، بننے والے مطلب غریب آتا مطابق چلینگسہ تاکہ ہر مخلوق ہم ملنگ کر سکے۔ اچھا، دا مستانہ فالودہ چنا ٹھکانہ ہراڑے، مخلوق نی ہراڑے پٹے؟ ٹھکانہ مسجد روڈ۔ مسجد روڈ اٹی۔ ہاں، امر مہنگائی ہم زیادہ ءِ، امر گزارہ مننگ ءِ، مننگ ءِ؟ نت ہم بڑز ءِ اور ایلو بورا ہم بڑز ءِ۔ اچھا، the time نمے زیادہ مہنگا ہرا گڑا ملک؟ برف ملنگ ءِ، پھال تے انت حساب ءِ؟ برف مہنگا ءِ، 5000 روپے گلاس ءِ۔ اچھا۔ ایلو گڑاک ہم مہنگا مسنے، بھاز فرق کرینے۔ چلو ٹھیک، انشاءاللہ بھائی، دا ماشاءاللہ فالودہ ہاؤس اور مستانہ فالودہ نا پن اٹ مشہور۔ استاد نا پن دے مس؟ علی احمد۔ علی احمد استاد نا بھائی دا دکان ءِ۔ اور انشاءاللہ نن کوشش کینہ ہر وڑ نا ننے ایلو کہ مطلب مسک، نن انشاءاللہ نن کہ فوٹیج آتا نن کہ انت کینہ۔ مخلوق بھائی گرمی نا حساب اٹی، گرمی نا شدت ہم زیات مسٹ نے اور ٹھنڈا مشروبات ہم مانگ اضافہ مسنے۔ ننا چینل یوٹیوب ءِ سبسکرائب کیرے۔